السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما شمارا سرپدی دیاں استاد تنویر نزر ءِ نوکتریں البم مہلبیں بام ءِ پنچ ٹاپیں سوتانی سرا۔ مہروان چاروکاں، ویڈیو ءَ روگا چہ پیسر شمارا مدامی وڑا ہمے یکیں ریکویسٹ ءَ کناں کہ یک لائکی کنگا، یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ تنویر نزر ءِ نوکتریں البم مہلبیں بام ءِ ٹاپ 5 سانگ سوتانی سرا مرچی ما شمارا سرپدی دیاں۔ 5 نمبر ءَ بگر تا 1 نمبر ءَ، 5 نمبر ءَ کجام شاعر ئیگیں، 4 ءَ، 3 ءَ، 2 ءَ، 1 ءَ کجام شاعر ءِ سوتاں اور 1 نمبر ءَ کجام شاعر ءِ سوتیں درستاں چہ گیش گوشدارگ بوتا، آئی ءَ ما شمارا ویڈیو ءِ اینڈا گوشیں۔ شما بس ویڈیو ءَ ہمے ہمراہداری بکنیں۔ نوں بیا رویں وتی ویڈیو ءِ نیمگا کہ 5 نمبر ءَ کجام شاعر ءِ سوتیں کہ گوشدارگ ءِ لحاظا 24یں گانانی تہا آئی ءَ 5 نمبر ءِ سرا جاگہ کتگ۔ مہروانیں چاروکاں، پنچمی نمبر سرا منظور مراد ءِ سوتیں کہ آ سوت ءِ بول چو اے وڑا ہاں، جان ءِ منی تو ارواہ ئے، تو ئے منی ہمسفر، بیا منی وش ہبر۔ مہروان چاروکاں، منظور مراد ءِ اے سوت 81,000 مردماں گوش داشتگ۔ مہروان چاروکاں، 81,000 مردماں گوش داشتگ اور منظور مراد ءِ اے سوت ءَ تنویر نزر ءِ 24یں سوتانی تہا پنچمی نمبر سرا جاگہ کتگ گوشدارگ ءِ ردا۔ مہروان چاروکاں، ایشی طرز داتگ سمیر رحیم ءَ۔ گلیں چاروکاں، نوں بیا رویں چارمی نمبر سوت ءِ سرا کہ آ کجام شاعر ئیگیں۔ گلیں چاروکاں، چارمی نمبر سرا منصور بلال ءِ سوتیں، اے سوت ءِ بول چو اے وڑا ہاں، کدی منا یل نہ دے جان من، منی ساہ جان ءَ رو جان من۔ مہروان چاروکاں، ایشی شاعر ات منظور بلال اور ایشی طرز داتگ ہم سمیر رحیم ءَ۔ اے گانا ءِ کل دورانیہ بزاں 6 منٹ ءُ 3 سیکنڈ ئیگیں۔ مہروان چاروکاں، اے گانا 85,000 مردماں گوش داشتگ اور گوشدارگ ءِ ردا اے گانا ءَ چارمی نمبر سرا جاگہ کتگ۔ مہروان چاروکاں، چارمی نمبر سرا منصور بلال ءِ سوتا تنویر نزر ءِ 24یں سوتانی سرا چارمی نمبر سرا جاگہ کتگ گوشدارگ ءِ ردا۔ نوں بیا رویں سیمی نمبر سوت ءِ سرا کہ آ کجام شاعر ئیگیں۔ شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری الم بکنیں و بزانیں کہ 1 نمبر ءَ کجام شاعر ءِ سوتا گیشتر گوشداروک پہ وت درگتگ۔ مہروان چاروکاں، سیمی نمبر سرا مکتوم شاہ ءِ سوتیں کہ اے سوت ءِ بول چو اے وڑا کہ راہ ءِ سرا پلاں تئی ریچاں، دل ءَ وتی پتو مہ پیچاں، بیا منی ہمسفر۔ مہروان چاروکاں، مکتوم شاہ ءِ اے سوت سیمی نمبر سرا جاگہ کتگ۔ اے سوت ءَ 88,000 مردماں گوش داشتگ۔ بزاں کہ 88,000 مردماں یوٹیوب تہا اے سوت ءَ را چارتا و گوش داشتگ۔ مہروان چاروکاں، اے سوت ءِ کل دورانیہ 4 منٹ ءُ 39 سیکنڈ ایں۔ اے سوت ءِ طرز ہم سمیر رحیم ءَ داتگ۔ مہروان چاروکاں، 24 گانا ءِ تہا مکتوم شاہ ءِ اے سوت ءَ سیمی نمبر سرا جاگہ کتگ۔ نوں مہروان چاروکاں، ما شمارا بریں دومی نمبر سوت ءِ سرا کہ آ کجام شاعر ءِ سوتیں کہ دومی نمبر ءَ جاگہ کتگیں۔ گلیں چاروکاں، دومی نمبر سرا راجش شاہ ءِ سوت ءَ جاگہ کتگ۔ اے سوت ءِ بول چو اے وڑا ہاں کہ پریشان مکن، ایشی طرز داتگ زبیر ذاکر ءَ۔ مہروان چاروکاں، ایشی دورانیہ 6 منٹ ءُ 16 سیکنڈ ایں، 335,000 مردماں اے گانا ءَ را گوش داشتگ۔ بزاں کہ 335,000 مردماں راجش شاہ ءِ گانا ءَ گوش داشتگ اور تنویر نزر ءِ نوکیں البم مہلبیں بام ءِ دومی نمبر گانا ہمیشیں کہ درستاں چہ گیشتر گوشدارگ بوتگ۔ مہروان چاروکاں، دومی نمبر ءَ راجش شاہ ءِ گانا ءَ۔ نوں بیا ایں شمارا بریں ما یکمی نمبر سوت ءِ سرا کہ آ کجام سوتیں اور کجام شاعر ئیگیں اور چکہ مردماں آ سوت ءَ را گوش داشتگ۔ مہروانیں چاروک و گوشداروکاں، یکمی نمبر سرا سلیم ثابت ءِ سوتیں۔ سوت ءِ بول چو اے وڑا ہاں کہ نوں ترا زاناں بے وفا تو سنگ دلی ئے، مہر نے زاناں تئی دلا تو سنگ دلی ئے۔ مہروان چاروکاں، اے گانا ءِ دورانیہ 4 منٹ ءُ 53 سیکنڈ ایں۔ اے گانا ءَ 409,000 مردماں گوش داشتگ۔ مہروان چاروکاں، اے گانا ءَ را 409,000 مردماں گوش داشتگ اور تنویر نزر ءِ ٹاپ تریں گانا ہمیشیں، بزاں کہ 1 نمبر سرا ہمے گانا ءَ جاگہ کتگ۔ 409,000 مردماں گوش داشتگ اور ایشی طرز داتگ تنویر نزر ءِ جند ءَ۔ مہروان چاروکاں، ہمیش ات استاد تنویر نزر ءِ مہلبیں بام ءِ ٹاپ پنچ گانا کہ ما شما دیما ایر کتگ کہ اے گانا درستاں چہ گیش گوشدارگ بوتگ اور 1 نمبر ءَ مزن نامیں شاعر سلیم ثابت ءِ سوت ءَ کہ ایشی ءَ 1 نمبر ءَ جاگہ کتگ ءُ 409,000 مردماں اے گانا گوش داشتگ۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ امید کناں شمارا دوست بو، اگہ دوست بو لائک بکنیں، شیئر بکنیں، کمنٹ بکنیں اور شمارا اے پنچ گانا توکا کجام گانا دوستیں یا تنویر نزر ءِ نوکیں البم تہا کجام گانا دوستیں، الم وتی کمنٹ ءَ رایا کمنٹ باکس توکا بدیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شما سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ءَ باتیں۔